شاہ حسین ساݙا پیر لڳدے۔ اوئے پھل تازے چمن رسالت دے، تیکوں ملا ڳئے گرم ہوا وچ۔ او کجھ کلیاں خوف دی دھپ دے وچ، او رنگ زرد کیتا صحرا وچ۔ او جیڑھے برق جھڑے ہن شاخاں توں، او رل مل ڳئے خاک شفا وچ۔ جیویں باغ رسول دا وسدا ہا، نہیں کوئی ہے دنیا وچ۔ او جیویں باغ رسول دا وسدا ہا، او نہیں کوئی ہے ہݨ دنیا۔ اڳلا شعر سݨ ذرا انشاءاللہ توجہ نال۔ اوئے لتھا شمس امامت جیں ویلے۔ انشاءاللہ۔ اوئے لتھا شمس امامت جیں ویلے، تے یک لکیت سیاہی چھا ڳئی۔ اݙوں فوج یزید کمینے دی، چا نیزے در تے آ ڳئی۔ اوئے کہرام مچا ہے وچ خیمے دے، اوئے ماں عون دی وی گھبرا ڳئی۔ ول ٻلدی بھاہ وچوں عون دی ماں سجاد کوں کنڈ تے چا ڳئی۔ ول ٻلدی بھاہ وچوں عون دی ماں سجاد کوں کنڈ تے چا ڳئی۔ اڳلا شعر جیڑھا پڑھدا پیاں، یقیناً نواں شعر ہے، اور انشاءاللہ 50 سال پہلے ایک مومن پڑھ ڳیا، او سݨدا۔ ہائے ہائے، شعر ایسا ہے کہ انشاءاللہ کوئی بندہ، میݙا ایمان ہے قلندری، کوئی تیکوں سبحان اللہ آکھݨ توں نہ رہسی۔ اے ہم شکال پیغمبر ٻچڑے کوں۔ داد نہیں ݙتی، داد نہیں ݙتی، نہ، نہ۔ ہتھ چا کے نا سبحان اللہ کیا۔ اے ہم شکال پیغمبر ٻچڑے